پیارے دوستو، الحمدللہ، تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ آلے فخر اہل سنت، مجاہد اہل سنت، فخر السادات، آل نبی، اولاد علی، حضور قبلہ سید محمد یار شاہ سئیں دامت برکاتہم العالیہ آپ دے سامݨے جلوہ فگن ہن۔ انہیں دے سامݨے خطاب کرݨ دی تاں جرات کوئی نہیں سئیں، لیکن اے نبی سئیں دی آل جو ہن، اگر ہنیں کوں سبق چا سݨاؤں تے اے دعا چا کرن تاں رب رسول راضی تھی پون۔ نبی سوہݨے دے رنگے ہوئے اڄ دی محفل دے بانی اساݙے محترم جناب قبلہ ڄام محمد اختر صاحب، ڄام محمد اسلم صاحب، ڄام محمد اکرم صاحب، اللہ انہیں تمام بھراویں کوں تندرستی نال لمبی زندگی نصیب فرماوے۔ اساݙے محترم اسلم سئیں دا نکا رضا تھئے، انہیں آکھے، یار، ݙتا ای ہوں کریم ہے، گھدا ای ہوں کریم ہے۔ اساں آکھے سے جو محبوب دا رب آ، اساں کوں ٻال ݙیویں تاں خوش تھی، ول وی تیݙا ذکر کریندوں۔ جے گھنیں تاں ول وی اساں آہدوں رب رسول دا ذکر ہووے۔ میݙا تعارف تاں نہ ہا، لیکن اساݙے چاچا سئیں، چاچا الہی بخش صاحب اور انہیں دے بیٹے یوسف صاحب، جنہیں دے محبت نال تہاں تمام بزرگیں دا دیدار نصیب تھیندا پئے۔ جے آلس نہ کرو تے سبحان اللہ زور دا کرو تاں سئیں آیت پاک دا ترجمہ شروع کروں چا سئیں۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، جیڑھی آیت پاک تلاوت کیتی ہم، ایندے وچ اللہ سئیں اپݨے یار دی محبت دا ذکر کیتے۔ اللہ سئیں قرآن شریف وچ خود الاوے تاں اونکوں چھکدے، تے جے آپ نہ الاوے تے محبوب کنوں چا الواوے ول ای اونکوں چھکدے۔ عرشیں والا رب فرمیندے، قل، محبوبا توں آکھ ݙے اپݨی امت کوں، میݙی خلقت کوں، مالک الملکا، قرآن ای تیݙا ہووے، جہان ای تیݙا ہووے، ول چھکدے جو اعلان وی تیݙا ہووے۔ فرمینے محبوبا، بے شک خلقت میݙی اے، پر امت تاں تیݙی اے۔ سئیں جݙاں توں الیندیں، میں رب کوں ݙاڈھا خوش کریندیں۔ میں نی الیندا، توں آکھ ݙے۔ مولا کیا آکھاں؟ فرمینے آکھ ݙے، إن کنتم تحبون اللہ، او جیڑھے لوگ محب بݨݨ چاہندن میں اللہ دے، فاتبعونی، سچے نوکر بݨ ونڄن رسول اللہ دے، یحببکم اللہ، ول محبوب بݨ ویسن میں اللہ دے۔ مسلمانو، ایویں تاں بندہ آہدا ہا، چھڑا رب دے محب بݨ پووں۔ اللہ سئیں آہدے، میݙے یار دی تابعداری چا کرو، میݙے یار نال محبت چا لاوو، ول تہاں محبوب ہوسو، میں رب تہاݙا محب ہوساں۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، پچھوں حضور سئیں کنوں، یا رسول اللہ، کتنی محبت کروں تیݙے نال؟ فرمائنے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ فرمائنے لوگو، جے تاݨی تساں پیو ماں کنوں زیادہ، اولاد کنوں زیادہ، جان کنوں زیادہ، آکھو سارے جہان کنوں زیادہ، جے تاݨی تساں میݙے مدنی نال محبت نہ لیسو، او تاݨی کامل مومن بݨ نہ پیسو۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، اللہ سئیں فرمائے، میݙے یار نال محبت کرو، ول جݙاں یار دے محب بݨسو، محبوب ہی بݨیساں، ویغفر لکم ذنوبکم، تہاݙے گناہ وی بخش چھوڑیساں، بس مرݨ دی دیر وے، تہاکوں جنت ہی عطا کر چھوڑیساں۔ سبحان اللہ۔